اگر شمو می‌خواین از هر ویدیو خبر شنین، منه یوتیوب آماده اوگل تیک را سبسکرایب کنین، بس اینجی بیل آیکن رم پریس کنین تاکه شمو از هر ویدیو اپدیت باشین. السلام علیکم viewers, I welcome you to your learning channel. د منه ازی ویدیو ما شمور موگم درباره ویندوز سیستم. منه استارت مینیو مای، ویندوز سیستم. اوکی، از تمام اول اینجی لیکه استه کماند پرامپت. منی کماند پرامپت شمو می‌تونین مختلف کارا کنین. ما منی ازی کلر را چینج نم، کلر 5، کلر چینج شدک. از اینجی ما می‌خوایم منی D درایو بورم، D لیکنم کولن، منی D درایو رفتم، انتر کدم. از او بعد ایر ما می‌خوایم کلوز کنم، EXIT، اگزیت، کلوز شد. علاوه ازو شمو می‌تونین امی کماند پرامپت را د یک طریقه دیگه هم اوپن کنین. از د بله کیبورد خو ویندوز را کد R بټن را پریس کنین، بس اینجی مایا رن، اینجی لیکه کنین CMD. د ازی طریقه هم شمو می‌تونین ایرا اوپن کنین. از اینجی ما ایر کلوز مونم. منی استارت مینیو مای، ویندوز سیستم، کنترول پینل. منی کنترول پینل تقریبا تمام سیتینگز کامپیوتر شمو استه. شمو می‌تونین از اینجی ایرا چینج کنین. درباره ازی یک دیگه ویدیو تیار مونم، بس منی ازو ایرا تمام شی اکسپلین مونم. منی استارت مینیو مای، منی ویندوز سیستم مای، فایل اکسپلورر. فایل اکسپلورر شمو می‌تونین از اینجی هم اوپن کنین. اینی تر اگر ایر شمو پین کدین، اگر نکدین بس امینجی تیز پیسی ر که اوپن کدین، از اینجی شمو می‌تونین ایرا اکسس کنین. از او بعد استه رن. امیالی تازه ما اوپن کدم CMD را. شمو می‌تونین از اینجی دیگه چیزا رم اوپن کدین. اینجی ما لیکه مونم نوت پید، انتر مونم، نوت پید اوپن موشنه، ورد پید لیکه کنین. بس امی تر هر چیز که شارت کت شی استه اوپن می‌تونین. علاوه ازو شارت کت شمو خود شمو هم تیار می‌تونین. درباره ازو ما یک ویدیو تیار مونم. منی ویندوز سیستم مای، تاسک منیجر. از اینجی هم شمو تاسک منیجر را اورده می‌تونین. بعض اوقات کامپیوتر شمو هنگ موشنه، بس شمو باید که استه اورا تروی تاسک منیجر کلوز کنین چند پروگرامز خو را، از او بعد کامپیوتر شمو کار میده. از اینجی هم شمو اورده می‌تونین. علاوه ازو از کیبورد خو کنترول، آلترنیت بټن، آلت بټن کدی دیلیت بټن را پریس کنین، از اینجی شمو تاسک منیجر اورده می‌تونین. انتر. بس از اینجی اند تاسک کدین، امو پروگرام شمو کلوز موشنه. از اینجی مو مای بله ویندوز سیستم، This PC. This PC شمو از اینجی هم اوپن می‌تونین، از منی ویندوز سیستم هم اوپن موشنه.